ናይ ቀደም ሄርሞን ይደርፍ ድፎት እዝና ሕጂ መዝሙር ጥራይ ሊሰማ ስፒሪት ስለዝኾነ መንፈስ ምናልባት ነዚ ግዜ ዘይምጥንካይ ከውን ሰብከይ ንኽብደሉ ትርእስቲ ገለ ግን እዝና ሕጂ ንኣብነት ቀደም ከም ኩሉ ሰብ ክብል ክእል ነይረ ናይ ስነ ጥበብ ህይወተይ ሎሚ ግን ምለካ ኣለኹ ቅድሚ ኣምላኽ ንዓይ ክርስቶስ ብደ ክርስቶስ ጥራይ ክነብር ለይ ሓጢኣት ይደርፊ ሰሚሓዊ እዚኣ ዳስ ከመልሳ ማለት ከምዚ ከየበልናሲ ኩሉ ካብኡ ይልካ ብኡ ምዑ ይልካ ምናልባት ካብ ኣምላኽ ክኸውን ይኽእል ንኣምላኽ ተዘይኮይኑ ብፍላይ ሓጢኣት መሰረቱ ኣዳም ኣይትብላዕ ተባሂሉ በሊዑ ኩሉ ሰብ ካብ ሕቆ ኣዳም ስለዝወፀ ተሚሓወይ ኩሉ ሰብ ሓጢኣት ይብላዕ ስለዚ ደረፍካ ሽጋራ ሲሕካ ምስተስቲኻ ገለ ይኮነ እሱና ሓደ ካብቲ ፓርት ኦፍ ላይፍ ክቅየር ዘለዎ ኢልና ንሓስቦ እዩ ዝዓበየ ነገር ግን ሓጢኣት ዝገብሮ ኣዳም እምበር ንሕና ኣይኮና ተሚሓወይ ናይ ኣዳም ፍረይና ናይ ክርስቶስ ፍረ ፅድቂ ኢልዎ ናይ ኣዳም ከዓ ሓጢኣት እዩ ሓጢኣትን ፅድቅን ኣብ ኣዳምን ክርስቶስ እምበር ኣብ ግለሰባት ኣይኮን ከም ስራሕ እንተርእንያ ግን ወይ ከም ዕዮ እንተርእንያ ግን ተሚሓወይ በቃ ዝተሓጎሰ እንተሎ ይዘምር መርድረፍ ኣይብል መፅሓፍ ቅዱስ ኣረጋን ኩሉ ብርኪ ንኽብሪ ኣምላኽ ልሳን ዘብለ ኣረጋን ሕጂ ደሞ ተሚሓወይ ቁመትኪ ቀይሕኺ መዓንጣኽ ገለ ክብልሲ ዋላይ መፀለይና ውሽጠይ ክፅሕፎ ይክእልን ይኽብለካ ኢለ ይፈርድ ኣይኮንኩም ደሎ ራይቶም ከምዚ ክፉት ጌርካ ትዕለን ስለ ዘለዎ እጂ ክብል ኣይክእልን ሕጂ ተቐደም ከምዚ ዶ ቁመት ክዶ ገለዶ ገለ ደስ ትብሉካ ሓሳባት ነይሮም ስቲል ስጋብ ሕጂ ኣብ ቸርች ኸይደሲ ይኸይድ ምሽቶም ይሓ ቶም ቀደም ዝገጠምኩም ግጥምታት ሰብኡ ክዝምርዎም ፅንሑ ምክንያት ኣብቲ ናይ ዓለም ከለኹሲ ብፅሕፎ ዝነበርኩም ካብ ቃል ኣምላኽ ኣውፅእ መዛሙራት ገለ ወዳይ ቸርች ምስከድኩ ይግብሮ ነይሩ ሓደ ሓውናስ ብዛዕባ ኣብ ትሕቲ ፀሓይ ኩሉ ናይ ኮንትነት ኮንቲ ይብል ነይሩ ዓለም ገዛ ክራይት ዝነበረ ደርፊ ይሓቆቃ በቲ ናይ ሽዑስኩም እያ ትብል ንምንታይ ካደርፊ ገዲፍካ ኣገልጋል ክኮን መሪፅካ ባህላይ ተረዳእኒ ኣገልጋል ምዃንስ ንምንታይ መሪፅካ ይኮን ንምንታይ ግን ደርፊ ምዳፍ ተደሊ ተሚሓወይ ኣነ ኣፍተን ድመፅኽዎን ኣተዕባብያ ኣብ ህይወተይ ኣደይ ኣባፅዕ ቴስዓ ብደብዳብ ነፋሪት እንድያ ሞይታ ከምኡ ድብል ኩሉ ግዜ ህይወት ንዓናሲ ከምዚ ብዘኽትምና እያ ተቐቢላትና ምሽ ከምዚ በቃ ፅብብ ዝበለት እያ ነይራ ንዓና ኣደይ ኣብ ቴስዓ ቅፅት ምስ ደቃ ብደብዳብ ነፋሪት ምስ ዓባይና ዓቢና ክለ ኣብ ውሽጠይ በይነይ ጥራይ ድፈልጦ ፅምኣት ነይሩኒ ዘይመልአ ነገር ሰላም ዘይብሉ ሰልፍ ሕዚ ዝናምፅ ገለ ኩሉ ንፈልጦስ ሓሊፈ እቶም ይሓወይ ግን ኣብ ውሽጠይ ዓረፍቲ ይነበረን እቺ ከመይ መወዳእታ ክድምድማት ኮይነ ኣብዚ ምድሪ ተማሂረን ዓረፍቲ እዩ ሰሪሕና ዓረፍቲ ኩሉ ነገር ከይደስ ይኸውን ዓረፍቲ ክመጽ ኣሎ እቺ تعرفت خاوي تبع التزارب والله أتمت تصعروا نخبركم ما بينه أنا خارفكم سلازي كعرف سلازي اللي تعرف ما في أنا إذا العالم هو سلازي اللي نبر كم زي صادق إيه نسر سيكفل اللي نخلط حتى أتني أتاتي لهون جلاكم كم يريتني سلازي زي أتنسل تغرس وساني صبوا بتعمل الزبلي سلر سيك الزرب أفكر لك عشهم هواري أوس الزرب تفكر ليش يا قريت حزبي هلا أب زمن يسي كابتن بقى عندي على أدا لي قلي فلتون تخانو بقى حفتم بمهاب سستدارو كوسبي علني يكون كلك بمهاب قن كهبس شغلي لك أبزلك بقى حفظ بالله نسترد أني أخذ ما صحي هذا قد يسي بس قاعد أم خال لك هذا تواسعي أب شامرك سخيرة وتي بتصنف لنا تومي أفرق تنهن أفرق تنهن شامري بقول أفكر معنا زتي لينا سخيري نيرن سبات مساي سخيري تحجي شمو أقداسي تسلد نخيل أنا حلايتومي أنت عم حدشتي تنكر منه ما أنت جزيء مثلي بس إيه لو تومي حوي أملو أبي لبزنش عم جيرلو تاكسي تسأله بس ما خيلنا بشر ليتي أنا نوتسن يلا بلي خفيت سنهن هار حدا جزيء إمبريال خليه فلت أملوي هاي فلت خالي ليت فلت أنت عم خبز خلوا خالي ويس هذا حجي أنا سبت مسوطه حنت سألوا لا تقالني حدا صعد خوفي لسنا حدا يقول عشان ما وصير ناس ولا عاد عم تسوي ثاني كنا لكن سبسي أبوشتنا خوين زي بجزيء بيهري تماسحب حاجة نخلص كنا نقول منفعتي قال سلازي بجبرو تخيلوا يا ريتها قبل اللي في إيه يوم كابتن محبتي قلت يا أخي مدرك دم بجبر أي أتونيو هراي نابنت زني حاجة زقلي يكبرني أسمرات ودر في بلينا بستوني صعب لا والله تدري فاسي نحن حفتي حد أسمعت أي نقرأ كاني هرا كانسر مزحمة توهيب وتجنزب كله زنبر شحن كل $100 رعاة توهيب
كم زي حجي رأيك في ميديا تتابع سبورت قبل كم زناك عينة مزي أنا توماس حال قلت تأمنني زين بقولهم من يستأمن خيدون قال لك Okay. All right, brother. It's a pleasure meeting you. Thank you so much for explaining. So that water. أبيت كان أبيت أتاتي عنا تقفعنا نرد نفزام ندري بتعميد جرب كم يبهالني تبلو كم خم زي بهالات أفي ودي أمي وجن تشجيرو بتعميد حزن إذا سواي زي عبد ساعات زي أنا دحين كحق زكاة تدبلو حجين كن ليس محقو سنيرو جن تمزينو مالتي انتهي نحن تبان مجزئسي بتعميد حزنة كاري خلاها نعقد بهالزي زيهم حجي زيهم صبات كلتهم إيرتراوينهم رايو أتحدى أب حنت قتما زلوا إيرتراوين جن أتحدى أراويت بهاري تحدى خاطري كمان تجي شكانة يزي زوم دقفت هقدفسي وا دارقا مبزحتو أمسي تحلنا دبهالي ديبو لهم حلنا عويريو بتعميد قرمك بكا إيرتراوين أب كلتينا نخفل كاب قدم ولا بزيت علىን ገለበለ ርጉማት ነይሮም ሕያወት ነይሮም ገርህታት ነይሮም ተንኮለኛታት ነይሮም ኣብዛ ዘመን እዚኦም ከማይና ንርዳላ ሕጂ እቲ ኤርትራዊ ያ የደንግፀካይ ማለት እዩ ብጣዕሚ እጂ እዚ ወዲ ባን ጠሜ ድብለሎ ናይ ኣጋጣሚ ቪድዮ ስለዝተረኸበ የምር ክንደይ ጉድ ይደሎ ኢሎም ካብቲ ኤርትራ በፂሖም ደሞ ፅቕ ነግርካ ከለዉ ክንደይ በቃ كل سب لما أنا يتغير إلهم كل سب كاب أوروبا كاب قال إن حركة كاب بس يحكي حدا قربا جزء حدا ود جزاتنا بس يحد مت أنا قرر نيرو بكا كل سب لما أنا يخوينو يدنكا جزء خلنا حكوا حي حق زنا دبلك بكا تغيري نجار يلنا معلتي يدنقص أكايت هزبي كلت سودا بحيزنا سي إيرتراوين كم زخن كونسي مرة يقوى دو هيكا كلت سودا بحيزنا نحنا إيرتراوين ريح الله صابا ببوط أبغى جزانا خمس أنا يدق بانيرو ترى خاني عسى خم مبلع خا خونيرو جن أي تعدلان سنف مرحي أنا كوخبلي كلني هذا حرحري رغيبنا أبز الشجر ودي أنا نركب مالتي إذا فيديو بالسوشيال ميديا زور كتب لي رأيامه تا خمير ترانسي قرب عقب كنبل كن كلا لنا دار أنا كنبل صباي كنا كومو أي بهالني أثا كم زي بهلا يفلت عندي شجيرو ودبل عسين انت قبل دامو بتعمي جيجنا تدخو نيرو نفع نحلنا سبت زخو نيرو كاب أمريكا يخيدو نعس كذا حويلو تردي خلها كيدو 5 حق لي يقبا كدان غزي وقال حقو سقبا قال اي زوم دغفت هقدفسي بلصنياتات يوم سئلنا يكونان زيهم بلصنياتات ناي طقم نبلو بقى بتعمي تحزن يخا مالت زيهم سي حدا زيغا تخوينا ايرتران كنبال كنا تحفر بقى مالت سلاي طقم سباتيم ناي حقوس سباتيم اب غويلا اب ساعه سيت كره خاطرخبو اب كم زخصا يلون سباونه دبال كابزيهم طفي بقى እግዚአብሔር አምላክ ምስተው ዓለም ይخፈተሎም ዋ ኣብ ሓንቲ ሃገር ኩሉ ኸስ ትርእዩ ማለት ቶም ገሊና ደንገጽቲ ሩሕሩሓት እቲኦም ከዓ ጨካናት ወይት ተፈጥሮና ግርም ይድብለክ ግርም ይገርምኩም ከምዚ ከማይ ኣብዞም ህግደፍ ደገፍትሲ ዝሞተ ሕልና ኢኻ ትርኢ ሓዎም ተኣሲሮም ነቲ መንግስቲ ድግፉ ገለ ሕጂ ብጣዕሚ ይሕዝን ብጣዕሚ كمي تتفطرنا انا سي دغر من دلون لغي تتفطرنا سي كميو قال لي امچكانات قال لي قارح روحات هو ايرتراوين بهال فتره سي قنت حزب راي وابي درجه يوريد له ترى لهم يلمن يدلو باني يلمن دلو باني ريغا كتوسط بمقنا انت فريد كحزب إيرترا وايز أملاخ سنتاي خوين دونجينا ندعي اوي انتاينا بديلنا انتاي مقطعت دي ولا انتاي قراكو اتينا ها هو كلتو وده بحسكاس سريعات هزو أبي درجة وريدو باني لمنالو تأمي يبرالو فو نازل منقص يخمو تكاتعلو لهم باني زي هزو خلينا أقبرو يا
ጉዲና ንርደልና ሪኻላ ኣሜሪካ ካብ ኤሮፓ ናብ ኤርትራ ኸይዶም ኣነሲ ኣብዚ ግዜ ዝኸይድካ ኣብ ኤርትራ ክትዘናጋዕ ገለ ከመይ ኢሉ ይድመፀሎም እንድዒ ማለት ሲ እቲኦም መተዓቢትኻ እቲኦም ኣብኡ ደለዉ ገለገለሲ ሕማቕ ይኮኑ ስምዖም ትፈልጥ ዶ ካብዚ ኤሮፓ ኣሜሪካ ኸይድኩም ኣብ ኤርትራ ኸይድኩም ክትዘናግዑ ገለ ከለኹም ምስኹም ትነብሩ መተዓቢትኹም ደቂ ኣህድኹም እንታይ ስምዖም ኢልኩም ትሓስቡ ወይ ወለዶም ገለ ናይ ገድን እዮም ከስተማስሉ ብጣዕሚ ከቢድ እዩ እዚኣ ትግበር ዘላ ብኤርትራ ኣሕዋተይ ብጣዕሚ ከባድ እያ ብጣዕሚ ምክንያቱ እቶም ወለዲ ከስተማስሉ እዮም ረአዮ ኣሜሪካ ኤሮፓ በፂሒ መፂኡ ንስድርኡ ከም ዝገብር ኣሎ ካብ ዝተደርቢካ ኢሎም ነቲ ወዶም ከስተማስሉ እዮም ከምኡ ድኾን ደሎ ብኤርትራ ኣብዚ ግዜ እዚ እንጂስ ተሓዝን ኣበይ ደረጃ ነበፅና ብጣዕሚ ገሪምና ሳዕረ ዝበሃል ኣብ ኤርትራ ኣሎ ብቐዳማይ ሓንቲ ዘይከውን ዘረባት ዛሪቡ ንዓ መልሲ ክቦ እንታይ ኢሉ ነይሩ ኣብ ኤሮፓ ካናዳ ገለ ደለው ክብረት ድሙዶ ክብረት ከልቢ ሒዞም ገለ ብል ነይሩሞ ብጣዕሚ ገሪምን እንታይ ናይ ምንታይ ክብረት ድሙ ሕጂ ንኣብነት ኣነ ስራሕ ወፍር ኣለኹ ኣበሎ ታሴራኻ ኣበይኻ ገለ መለ ድብለኒ ይብለይ ብሰላም ኣቱ ብሰላም ወፅእ ኣብዚ ደኣ ዓዲ ሰብ እምበር መፂና ድላይካ መግቢ ትበልዕ መግቢ ድጓሓፎ ሃገር ኮይና ዘለና መግቢ ፀጊብካስ ኖርማል ትጓሕፎ ገለ ድላይካ ስራሕ ኣማሪፅካ ትሰርሕ ኣብዚ ሰሙን ጥራሕ ሲ እንታይ መኽብለኩም ባዕሎም ደው ኢሎም ቶም ኤጀንት ዓይደም ፅነይሲ ከምዚ ኮርስ ኣሎሲ ትደሊ ዲኻ ኮርስ ክንህበካ ኢሎምኒ 200 ማለት እዩ ባዕሎም ከም ድፅውዑኻ ንዓ ተምሃር ንዓ ናብዚ ከም ቆልዓሲ ኣለይ መለይ ይብሉኻ ማለት እዩ ከመይ ጌርና ንሕና ኣብ ክብረት ድሙዶ ክብረት ገለም ኣይገረመኩምን እዞም ኤሮፓ ኣሜሪካ ካናዳ ነበርቲ ዘረብኡሲ ኣይገረመኩምን ከምዚ ኸማይ ብጣዕሚ እኳ ድገርመካ በቃ ኣብ ኤርትራ ከለና ንሕና ንፈልጣይና ሂወትና ካብ ቦታ ናብ ቦታ ትከይድ ኣሃዱ ኻበዩ ኬላ ኻበዩ በቃ እዚኣ ደይኮነት እንታይ ሂወት ኣነ በዛ ነፍሲ ሕጂ ዝቐይሕ ባሕሪ ዶ ገለ መለ ዝዓሰብ ዝበሃል ርእየ ይፈልጥኒ ኣነ ባፅዕ ፈልጣ ከይደ ፈልጥ እየ ዛዊረ ፈልጥ እየ ዝተወሰና ኣለዋ በቃ ስለዚ ሲ ኣብ ዓድና ዘይረኸብና ናፅነት መሰል ረኺብና ንነብር ዘለናስ ክብረት ድሙዶ ክብረት ገለም እንታይ ደርእየና ደሎ ኣብዚ ዳ ኢንሹራንስ ናይ ሕክምና ኣለና ባዕሎም ከፍሉልና ብጣዕሚ ኮይድ ገርመካ በቃ ሓደ ግዜ ሲ እቲ ዌዘር ወዲ ዌዘር ይደፅላእ ካብዚ ኣሜሪካ ወሎ ኤሮፓ ገለገለ ስኹማ ናብ ገለገለ ቦታ እዩ ማለት እዩ ዌዘር ወዲ ዌዘር እምበር ኣብዚ ዳሞ ምግቢ ካጥዑም ብፍላይ በዓል ዛ ኣሜሪካ ሲ ናይ ምድሪ ገነት በሎ ተረዲኻን ላንድ ኦፍ ኦፖርቹኒቲ ዝበሃል ዝደለኻዮ ስራሕ እንድሕር ህኩይ ተደይኮንካ መዓት ዓይነት ስራሕ ኣማራፅ ኣሎ መዓት በቃ ናይ ስራሕ መንፈስ ተሊካ ኣብዚ ሲ መዓት ዓይነት ስራሕ ኣሎ ደሊቨሪ ክትበፃፅሕ ትኽእል ኡበር ክትሰርሕ ትኽእል ኣብ ዘለኻዮ ስራሕ 2-3 ከም ድላይካ ክሰርሕና ደኺመ ጥራይ ኣይትበል ከምዚ ዓይነት ኣኽቢሮም ዘንብሩና ኣለዉ ሰባት ሲ ከመይ ገይሩ እዩ ክብረት ድሙዶ ክብረት ገለመለ ድብለና ዋነ ብጣዕሚ እኮ ገሪመኒ ኤንወይ ግዜኻ ስለ ዝኾነ ድላይካ ተዘረብ ሓንቲ መዓልቲ ግን ካብ ህዝቢ ኤርትራ እንዳሓሰርካ ትኸደላ ግዜ ክትመፅያ ምክንያቱ ናይ ኣቦኻ ገበን ኣሎ ስዋኣት ድረሸነ ጨካን እዩ ዘርእኻ ግድን እያ ሰብ ድዘሮ ይልዓፅን ኣብ ኔፓል ርኢኻ ኢኻ እቲ ህዝቢ ምስ ተቆጥዐ ንኩሉ ይጎቢጥዎ ወዲ ጀነራል ኣይተርፍ ወዲ ገለ መለ ህዝቢ ምስ ተቆጥዐ ኣብ ቁጥዑ ኣየውዕልካ ጥራይ ድብለካ ኣነ እኳ እቲ ዝበደለ ብሕጊ ክሕትሓዝ ዘለዎ እምበር ኣቦ ስለ ድበደለ ወዱ ክህረም ኣለዎ ድብል ክእሰር ኣለዎ ድብል እምነት የብለይን ጓሉ ክትህረም ኣላ ኣምነሉን እያ ሰብ ብደይገበሮ ሓጢኣት ክክሰግ ግን ከምኡ ኣሎ ማለት እዩ ተሓፍረሉ ግዜ ክመፅእ ሕጂ ድላይካ ትዛረባ ኣለኻ ሆ ትብላ ኣለኻ ተሓፍረላ ግዜ ክመፅያ ዘመን ህግደፍ ተብቅዓላ ግዜ ክመፅያ ስለዚ ሲ ንሕና ኣብዚ ደኣ ተኸቢርና ኮይና ንነበር ዋዕ ፀወታ ኣለኻ ወይ ክጥዕም ዝሃገር በቃ ኣነሲ ወይ ኣብ ቅድሚ ኣምላኽ በቃ በጥ ክብል በቃ ፎሌን የለ ንዓ ውፃእ ፎሌን ንዓ ሞሎ በርኪት ንዓ ወይ ኣታ ድሓለፍናዮ ኸርተታት ኣብቲ ኤርትራ ሕጂ ገለገለ ሰባት ሲ ኤርትራ እንድሕር ወራር መፂዋስ ትዋጋእ ኣላ ዲኻ ኢሎም ንዓይ ሓቱኒ እንታይ ክዋጋእ ኣላ ዳ ክነብረላ ደይፈቐደትለይ ሃገር ክሞተላ ኸይድ ፀወታ ኣለኻ ከተንብረኒ ደይከኣለት ክሞተላ ክስዋእ ኣላ ኸይድ ከምኡ ድበሃል የለን ሃገርካ ተንብረካ ተኾይና ኢኻ ትሞተላ ንኣብነት ኣብ ኣሜሪካ ሕጂ ዝኾነ ኩናት ተመፂኡ ተውቶ ኢሎምና ንኣቱ ንምንታይ ተይልካ የንብሩና ኣለውቱም ሰባት ሰሪሕና ንኣቱ ብልዑ ይብሉና ስተዩ ይብሉና እንታይ ብጣዕሚ ከም ደቀባጥሩልና ደለዉ ብፍላይ ኣብቲ ኤሮፓ እሞ ከዓ ዝተፈለየ ምቅብጣር እዩ ደሎ በቃ ተደይ ሰሪሕካ ገለ ገዛ ኸራይ ይሽፍኑልካ ገለ ኣብዛ ኣሜሪካ እኳ ስራሕ ተደይ ሰሪሕካ ኣኽኢልካኒ
أبعد كندا كمان كم يحجز خام سميع له أبزي I think أب سياتل راح يدله زي تجاجي أب سياتل تبهال ستيت أو قرب يحجز يوم قالين زين سينجل ما قال كمان صراحة ده يبلك أبز أمريكا تدربي خمالتي خبادة جنا أب أوروبا أمريكا سي داك أواتور يوم دمبرنا رلو داك أواتور جنزم ده حتى شجيركا حجز خا يا بعلو ما أخو أمتيم هو بقى حد جبرت السنة يزبها له قرم يدبلك هكا بعلو قال انتلخا قال ان كذا هو بقى أبز حجة أبز له كتما قال له ناي بتروحوا مقبت ولا عدو جنزب زي بقول لهم سوات كيدهم زبالعون ناي مقب ناي قال له بعلو تمنقص له خفله قال له محدر له جزات اللي بالكام على خيط أو محدر له كدان بعلو كدان بتروحوا له بقى لك أبي مخابزنا أفريقيا قال السبز خيط نركمنا سددنا لكم لنا بزغند لك أخذنا له عجب بعد لا قال ملا يوبها ننزل تريبل كا كيد كا أنا خمس شكر لنا قال لهم يوبها ويكا بحس روح كا مالتي أجلسي كدان دربه ما قبل دربه أنت هيدي اللبسي هيدي اللبسك أبزا أمريكا ولا أوروبا قال ملا بتاع كوي بقى عد سب كوي نادلنا تخبير كا تنبرو الله حجر حجز كبر دومو قال له طرف الناسي أنا مرة كوي قريبني ولا خبز قال خيدهم أبتي إرتراي هالو لو بليم حدا أو خبرتي بالله نو قال ملوا أنت أنا كابزن لا على غميم كان برونا با تمسكن بان ولهم أنا بؤنت نظام كندا أمريكا أوروبا نمارورهم سبت مرة إنا نجاجد لنا حواتي كابي كم دمت أنا بقربتين نذكر كابتا إرترا تبال هاجر تزاريب كتوائل كتعافين كتخد لا هاجر ها أبي لو تسيرها مانيها نبي خنا تبالنا كابزي هاجر ديكونا متينا نمن تاينا نمارورهم أبز متينا إذا كو هاجر نايكونا نبوري لهمنا سرحي لهمنا أبز جبن تريجير كاسي سلام هو هاجري جبن ترحي تجبرهم دبلها كاب حق تراي توصا سنة سرعة غير كتغيرك ما نملت نفكله أكنا لنا كونكا سنة سرعة غيرنا نغيرنا تأثيرنا نفلت قلنا نفلت بقى أبزيا حق تراي تختل حق آخر كان حركة كاب زعدي ماني خارب لك إلا بقى عد سبيتم صباح ناي مزراب مثل ناي بوليتيكا دلايكات مرت أبزي هايوانوت كا دلايكا أمن ولا أمن ماني خارب لك إلا أبير تراغ أنت تخون كتأثر عبنا حجنينا يو عد سب نوع عد سب يروس نسعد دخل وقال كبرت دمو بلنا أبزر أمو تدرينا نزمر تدرينا قال إيه زيابير أملاخ أمريكا يبارك زيابير أملاخ أوروبا يبارك نزم كلن دعقوانا هاجرات أملاخ يباركهم بارغوا مسكحواتي أي زماروا بارغوهم بك دقنا يمهروا لنا بنصح أبز أمريكا حجي دقها بنصح من ماروك صار حسش متعلميهم بنصح يمهروا لنا بنصح حكمنا وا لا لزز انت كبرتي انت يمكوبنا حواتي كم يجيري خبرت دومو قلقلي أنس بتعم قري مني بزغنا زي فيديو خم قلقيركم ما بتحلوه سعر دي خاطبان أنا يتصرف كاني منفساوي تنسح رايب لك تنسح هلو لو ايتبن احنا ابعد سبينا دلنا كم زغما ناس نقول سب يغبروا له نقول سب ጉዳይ ሃገርና ኮይንና ይናብት ፖለቲካ አቲና ገለን ዛረብ ኤርትራ ንብል ስለ ነፍቅራ ሃገርና ገለንበር ዋ حق زربان احنا ابز حشبوتا كوينا دلنا احنا دخلت الشجر كابت معت كوينا وصينا حجي ابي ኤርትራ ጥራይ ስخندي مرسين كوينا تناليلو كده خندي نعانا نعوص اخوينات نعانا تسلف دبلنا يبلنا سلام بسلام نبر سلام نوص دلايكا سرح تسرح دلايكا ገንዘብ ተዋህል بفلاي ابز امريكا دقوت اصرك يلن كم سرح كاي دلايكا ገንዘብ حزوك ابي ኤርትራ حموش شحطرا هاخذ وص تخل ابي لو ገንዘብكم اكبو بالنير بزحلفها واتا بزح غدي دلو زي فيديو خينا وحنا مر بزح غدي دلو بتي ኤርትራ ابزا عد سبينا لنا نحنا بزعبا ኤርትራ ليتن معلت نزارب لنا اتم اسرات سلازنا نصنا ገለንበር نحنا لوصا معت كابسي اولو وصانا سبكينا كابسي اولو وصينا سي حدا غزي انسي اذا مكراس دفي سناب جنة ايتينا كيد بلانا ناي بحكي كابس درانا سلا دفلينا خبطان فوتو عدنا ገለንበር بتحدا انجل تريحه كو ابزسي وا موچوت كوي بكابس موچوت دلاي كمغب ماريت كزحولن قيحن يس وا تيغم درينا لهم كمزن عنا دفترنا نقول سفترلو ابت مجمريا مس مصخ حاجه لكم قچوچو دبل كاز سدت نبر ندحر لميد كايكو وا كتعم عتي انا بزاف في حجه لميديو بقى مامي نتمچيني دل زهاجر ريغل بقى ماكينه هاجر كاس سراحك تخيت تملس تاعتو توص غله تدلي خلت ماكينه غزا تدلي خلت ماكينه غزا كم ገንዘብ ካይ يبز عندي كما غيرك اخا حج نزسي وا امريكا هاجري تبارك الله انا الاخبارها وعلالهم وا زين فلطه ነገር ብዙح فليتنا ها سب زخبروا له هاجر متينا سب
بلوس كخينا وحنا زي فيديو تشاو تشاو جيجاها عند حد أترديوك يقريتا محتات أب حدارنا نقبره تسعاري خون كمالت كم زي كونه زي عند حد أدي تردي أهلنا بسبب أي خون بسبيتي حدارنا يمغتصالو بدحان أزي أشجاري لكم مقنعته دحرك حلنا خا ترقص مش دحر ترديك خمزلو بمتايدي خا تفلت تحلنا خا بصاي كاي كونن اسكم بلو حنساب حلنا بصاي كونن بلو حلنا انا بصاينا يكونن بصاينا يكونن حج كله مروصسي نتي قريتا مبالسي سعرات ويكا شنفات ويكا قدم زدولو معلتي ابيلت بالحدار ناي مقصان زي مقصالون غداينا هلو خلو حجي اتحلنا انا كزاربنا خلو بؤ انتاي كنقبرالنا كنا امنو كنبل كنزوز يزغبانا مخنياتو حلنا بعل بصاينا ايكونن حقي يدنغرنا كابو تبغيسنا اينا نحنا يقريتنا حاتت مخنياتو مسان نحنا سلازي كونه نزي اسغيغاناتك يبلك نعات حس كان دحركيتك مملسي يبلك حنت صحفت كذكركم بمعلم تعلمت نحلناهم دات بالحق حلناهم كم بمنتاي كم بمعلم التعلم زب صحف انبيكم علىكم مصحف قدس تاي مالت مسيلكم اتم قليهم طريت ابعر دلوهم تايم تغبروا بويا ام دلخيوم نتم ابعرهم قيح بويا زلو يغبروا عند حدا بيتسب حدا قطل يخطقم خيليو حدا دلا يخطقم خيل ببويا ناي قليهم كن انتايو بحوي بدرسنه حوي حصين غيرهم تاي غبروهم اششبلوهم مالتي حجن دحريكم موت قربت كساي زخون حجي اسويت معلام تباهل دلو معلام تاي مالتي بدحريو قنطو تناخفو درزو ارتي دتعلمه انت يلن سمعت يلن بمعلم التعلمه مالتي مالتي نحلنا حنسا رقيت كايون دحد اخيتك مملسي بالك كملكتك خلص اتاشعو ازبلك انت كتغبرالك كتغبرالك تدي كوينو نت امرو انت خاتغبرو دلخ تعلمو يخدلخ بدحري اماني داغم زتولد كله دخيمو ولا تودق صادقي ولا تتسع صادقي رومي 5:17 ابراويان كا سبيشال كا رومي 4:15 صدقنا هي بوخانس للزارب انت ودق ولا تامان صادقي انت تسخ انتايو صادقي هي بيمو بصلوتن صومن زوص ነገር يلن دخونه يكون داغم تولدس كل اغلغالي قدامي بطرس كلته قدامي تسلنق حده 9:10 كومي زبل مصحف كزار كله ماتيوس 11:28 كومي زبل كاب طاقوتات مملاح كاب شيطان ناملاحنا مغلغل حلفكم يزبل اوتوماتيكالي زفطرت زصاشمون تحده حزبي كغلغلن حدغوي تحدغ كله اغلغالي كله امانيو اغلغالي ስለዚህ አገልግሎትኪ ምናልባት ቆልዕድ ወለድኪ አብገዛ ደለኺ نجدنا بيت خستان كيرك مزمران كتكون خالق كتجلج أدلا يكونن دقة عليتلخ تجلجلي إخدلخ نا أبراهام بتصوعكوا ودقوا بتصركن كدسنان كمرحلة يزبلك زيابيه كريستوس ويود أملاخ حارة توتيكم ريل كريستوس سليكم تسقل كان كم زموت كم تسع كان بالبي أمن بقى مسكر زبلكم لا ساعات أوان أبينا يجزي أبينا يبوتا شعا ود حارة توتيكم بحقي وصعات حارات كونو يخو وا اسكي دحري ولو بحق وصع حارا اسكي ولا بحقي وصع حارا وصي حارا وصي نعي من نقاف ايدلنيو نعي من نقاف ايدلني ام كومبليت بكريستوس تملئ انا كريستوس ولعولكم اغزيابيهرن زلون حيزو اباي اتيو انا نزقالي زامنو دحري ولو بلايت زمصن حلمي زيكونه تفويس كازبل وصع حراي خازبل يزامنو زشقلن زلو زوين زلو هاتفتف دبلن دلو زيكونه زامنو تقال بعلو تايبلن لو وصع حرايخا رس عادي لكاي زخفلا واقع نايز حلفه يكونتن اي نبرنان نبعلو ندحكنا خنملس نحنا كلتش عمتنا خنملس ناي مصايونا يكونن ناي حجونا يكونن ناي سلستيو عالم نايز حلفه نايز لو نايز مص
زجبرنا يخل عين حتيات كون إن جبرة نخت جبرة بحجسي حتيات جبر ديو أنت هم ديو إذا فقرة ترد أصب أجا أملاك تجلي تقول نخل مدحان أمتيو قفعن على ما أوتوميت حدنا كابزا على مزي أبتن كعين بهم لخن كنبر يمرنا لو إيزبل تيتوس كل تخاب 10 حدا كسب 10 سلسته نحنا نفوت أجا كاب حتيات من تلك كامبر حتيات ألا ما مدكاني أما رايت مزمور 230 فقد سلسته ساعة 4 أملاخ بحتيات كتصابات أبتجمرو أبكرمي قوم زغل يلن مسبله دحيرو تايلو ما أنت غفر حقا سباسي محرات مساخات نبر محرات نايمانيا أملاخ نصابات كفر حقوق زغبرهم محرات بمزحنبر بفررحن قطع ملأخن أيقونن روميك للتربعته أتقبز كبلو أتقبز ها أتقبز دقنا أتقبز فقر أملاخ محرات أملاخ مستقلت قالوا سب ناب نسحا خمس متسيه أي تفلت انديخا أملاخ بقطع مولا أيقونن بمحرات كن مولي أمين أجزي أبيرسي إفيسون كل تربعته نحنا قدم ببدلنا عمس أنا كيدنا نيرنا بتابع أزف كرنا عباي فقرقنا أنت عين توري the greatest love سك عباي فقرق ولا عولك بتابع أزف كرنا عباي فقرقنا لو مشت كم زخم لكم أجزي أبيرسي نقول لكم نتاتكم ريو جاي قبركم نيو أجزي أبيرسي نوشت أوصوكم ريو جاج قبركم وشت أوصوكم كأتمرينا يحنس أن حوارون بدم كريستوس يسوع أريو آمين بتوشت أمانتكم بر بدقر أكشن أي فردنيو أمانة مالت لب نتصه كوينو أمانة مالت نجيركم إيه لبودو نتصه أمرو درس حسب نحنا قاعدين نجبر زلنا نا أمانة أمرو تاين مقباري نمسرايو قال سب we are holy كنبل كلنا we are righteous كنبل كلنا we are perfect كنبل كلنا التوشت أو سبنا زخونين نزارب دلنا دقنا هم تتخون أتحسسنا هم تتخون مهرون استمرون أملخون صلاتنا أدلني نحن خم كريستيانات بس حق كلنا أنت يقول لنا نقول ولو نبر بارع يكون كان زرقوا عباها ينبر ولو يغاد زل على ولو يغاد نأجزامير زبلنا تكون نعمله وراسي عملت مالت نعمله زبلنا تكاي مالت بارع كده زي فلت بناء بارع رئيس كريستنا خلت مرحو خلنا هاكل شو عمدر تنكت لساتكم بكريستوس لزلهم طبيبان بكريستوس مستقبل كي يتبع عمله تقدير كريستيان كاهو مخون غير تفقير ونس እግዚአብሔር ፍቅረን ነይሩ ተዝሆ እንዳ ከምዝ መገበር አለ ረባታይ መስለት አለ እግዚአብሔር በመስቀል በወዶ አከካ ከም ተፈቀርካ ተዘይፈልካ ግን ጻይጋ ይተፍክሮን ያ انا خمرها قالنا بفقري كم تفقرنا خليتنا احنا قلنا عيت صوعنا احنا ولد اينا قالنا خمسنا يزي عدب زحزح بلا سبي سمع بسألنا نقول لما يبقى عليه يروس نخستو دو يلو نخستو تصلي لي وخل بلدين خل سبات نقول يسوس فيزيكال غير ديرو بسي يجي ما فسنا على قرابات يسوس نغدر قوس نتورك هيك يا فلات سبت كون هيك فلات كون هيك يسوس يفتلك تسو قرابها بنسو قاهي بزننا يو ساعات زرك نغادو قالوا يلو انا كون كنت بالدرب أي حكا كان عشيشون كنتو هاب حجة ساعة مودات عالم مساحاتكم ايه أنا انتخذكم يعيشوكم مغنياتكم كالي متعانا عنابهاتكم لمنتي نسو عباهاتكم من مساحاتكم من زنبر سلزوغانا عالم ويتفضونا ينسخاتكم قلت فوق سلز مساحة زنبر منفسكم سالة سلسو سالة زي في الليل واحنا مساحة راح يكون عندنا عباهي انت دغين كاغ أنت ودير كاغ بتقول عباها كيف الليل كامساها نحن خافتا بويتا استقبلنا الله معنا كل يحسبتين حدش تردينا مش تايمتين قال لكم متنا قال متنا نتقال مسانا ناس يوت ناس تغير نيتشرنا تغير مننتنا تغير كلنا قبلنا تغير ولا أقربكم ولا أبزق ولا ملا إلهي وكا جابر قال تاريخك قال يسلم قال نبي وكا تبتي قال الله لا يزول المسيح لطم قال زمان صلى الله عليه وسلم تايلو أمان قال نبي وكا تبتي ملاخي خمس جزا يا خمس نيتشر كيف هذا في الزكاة أقول بس صانع قال تبي أهلا كلمنا على الله بالمهمان نجن كلمنا نفتح بس قاعد كأنك زمان شهم يتم على زي كله تبيت على الله بزعبه دخامات سلزلنس أنا نعبيت نجارات أيكونني زابير وأكثر حاجة إني إمتى يجمع أقل أيكون إنشي وين مستير ما يرتعيني
ኤልያስ ቃል ዘመሰረሰ ተቃል ባርሱ ይዝሉ ይድን ለይት ማዓት ይጽበዩ የስተንቱ ነው ከረው በኋላ ይባል ቃልካ መሰረው ወንታ ይገበሩ ወይ አላቁ ቃልካ ሐቦሰን ተሳልበይ ኮነ ቃል ከረበጋ ነው ብዙሕ ሰብ እንታይ እዩ ዝሓስብ ናብ ኣምላኽ ሞር ተቐሪብካ ዲማንድ ናይ ኣምላኽ ሞር ይበዝሕ ኣለዎ ናብ ናይ ኣምላኽ ዓለም ድሕሪ መፂኻ ሞር ብዙሕ ዋጋ ምኽፋል ከም ዘለዎ ብዙሕ ነገር ክትገድፍ ገንዘብካ ቃል ኣምላኽ እንታይ ዝብለካ ናባይ ንዑ ናባይ ድሕሪ መፂኹም ክትሰቅኡ ኢኹም ሕጂ ጠሚኻ ኢኻ ዘለኻ ጠሚኻ ስለ ዘለኻ ኢኻ ውሽጢ ክትኣቱ ዘይብሉ ናይ እግዚኣብሔር ዓለም ከመይ ሕሰብዎ መሲልኩም ከም ሓደ ሽሻይ ዝመልኦ ቦታ ሕሰብዎ حساباتي نعاقاتكم سكل جزء تصبوا كل جزء السنة ديكاي وزغبركا لهيوتكا صوميو زغفت نتزنا بركا هوا يلو زغدل عينك نغير ايكون انت زوس خاي سنزنبلكا مزنا بقى هيوتكا زلبل سلمع بركا كريم امين بوهو عقل لكاني واقع كم زبط نعاوس دومي جلس عيب لكاني تايلا ششايت ما كحمل معك فجأة قال جابر مور ضارب أمور ناس تدار سلام ساعات تحت صحي حدش نجار يلا قبل على صحي كان حدش نجار تحت صحي جزء الجزء لما انت عب تحت صحي كله جزء له سبات كان اي جزء جزءاتي سلازي سب كاب جزء بوتان وصح حسبايك معاس ابي ابو جابر كان جزء ابو صارك يلو املاح نير ابزا فترات نجزء زرغحو ابرايك اخذ تقول ማለት ነው ሰብ እጅ በጊዜ حاسب كله ጊዜ አብይወቱ ለውጥ ከመጽ ይዝጽበ አይኮነ ሁሉ በጊዜ ጊዜ ግን ለውጥ አይመጽም አብ ጊዜ ዘአቱ በጊዜ ሊገባ እስሓብ ጊዜ ለውጥ ከተምጽ ትኸል አብ ጊዜ አምላክ ተውመጽ ለውጥ ይመጽ አመት ስለዚህ ተቀየረ ይኮነ ክርስቶስ ዘአቱ ህይወት ግን ለውጥ ነው ለአመት አይተጸበዩ ክርስቶስ ምሳኩም አለ አብይወቱም ዝሆነ ነገር ተረሽኩም እዚህ ተረሽኩ አብዙዋና ጉነታት እግዚአብሔር ነው ወዳታ ዘይ ብሉ ፍራ አንኮንዲሽናል ዝሆነ ዘይ ጉነታው ለኺምካ ዝጸላካ ወዳታ ዝጸላካ ዘይ ኮነስ ዘይ ልወት ዘይ ጎድል ዘይ ቃየ አጋፕ ዝሆነ አብዙዋና አሉ ማለት እግዚአብሔር ፍራ እንደቱ ኸይር አይደለም ሁሉም ስለዚህ ሐመልኩም እግዚአብሔር አይቀየር ከፍቀረካ ሁሉ እግዚአብሔር ማንነቱ ስለዝሆነ ይዘክራል እጂ ከየርኒ ማንነቱ አይቀየር قولكم زي بروخات ازيت ناتنا هاتكمن the highest goal وكا علامانا نابزينا نهرم زلنا مستامن قستي ام مدرن كلكم حدا خدكونو خدكل لكم شبات ريوم خمسي تقرموا شبات فولي موغوس اسخكوا قال لك هو قال يكون እግዚአብሔር አለን وسخكوا قال لك دمصخا كفر هو يجمرو دمصخا بقى هم قال يخون بقى ابتلبهم اتيزي وا سبيز ግን ናይ አምላኽ ድምጽ ኮይን ስማዓን ብለኻ ንምንታይ ሲልኩም ትኸይድኒ ኸዘለኻ ዲፕ አቲኻ ኒው ከይድ ነታ መንግስትስ ኣብ ምድር ተብጻት በቃ ማለት ሙሴ እዚኣ እዩ 80 ዓመት ተጸቢዩ ወረዩ ክንዲ ዓመት 80 ዓመት ካብ 80 ዓመት ጽኢሉ ኸርታት ጽኢሉ በቃ ኣብ ቤት ንጉስ በቃ ዘገርም ክዳውን እንዳለበሰ ዘገርም ምግብ እንዳበልዐ ዘገርም ዓራት እንዳደቀሰ ዘሕልፎ ከርተት ኢሉ ፋይናሊ ምዕዋት ሕሸኒ ልወሲን ተዓዊቱ ኸረዩ ንስታ መንግስትስ ሓደ 80 ዓመት ናይ ከርተት ናይ ጉስቁልና 40 ዓመት ግን ንስታ መንግስትስ ከምታይ ዝበላረዩ እሱ ኣብ እግዚአብሔር ድማ ኣብ ሙሴስ እቲ ኢንቲመሲ ኣምጽኡ ንሙሴ ምትንካፍ ማለት ሽዑ ንምትንካፍ መንግስት እግዚአብሔር ምትንካፍ ንሙሴ ምትንካፍ ማለት ንእግዚአብሔር ምትንካፍ ኮይኑ ናይ እግዚአብሔር ቃል ልክዕ ናይ ሙሴ ቃል ኮይኑ ናይ ሙሴ ቃል ከ ናይ እግዚአብሔር ቃል ኮይኑ ዳስ ዋይና ሕጂ ቃል አምላኽ ኣብ ዘፍጥረት ምዘልና ምን ዝሃበካ ቃል ሙሴ ዝሃበካ ሙሴ ይዛሪቦ እግዚአብሔር መጽኡ ተዛረበ ይኮ የለን ሙሴ ዝኣዘዞ ትእዛዛት ሙሴ ዝሃቦ ቃላት ሙሴ ዘቀመጦ ግን ቃል አምላኽ ተባሂሉ አይና አምላኽ ተአሙሴ ዘለ አምላኽ በኸመይ ምጽኡ ነዚ ሙሴ ኢንቲመሲ ፈጢሩ ምስ እግዚአብሔር እስኻ ኣኡ እሱ ድማ ኣባኻታ ኢንቲመሲ ትበሃል ቃል በቃላ እዚኣ እንተ ኮይንኩም ይኹም ሽዑኡ ከምታ መንግስቲ ኮይንኩም ትመላለሱ እዚ እንተ ኮይንኩም ይኹም ሽዑኡ ከምታ መንግስቲ ተሓስቡ ከምታ መንግስቲ ትገብሩ ከምታ መንግስቲ ትሰርሑ እዚኣ ክትምጽኡ ኣለኩም ሕጂ እዚኣ ክነምጽእ ኣለና ሕጂ ዝተኸፍለ ዋጋ ተኸፊሉ እዚ ናብዚ ኢንቲመሲ እዚ ንኽንኣቱ ንጋደል ዘለና ሕጂ ንምንታይ ኣብ ምድርስ ከም ቃል አምላኽ ኮይና ክንመላለስ ንምንታይ ኣብ ምድርስ ከም አምላኽና ክንከውን አምላኽ ኣባና ንሕና ከኣመን ኣብ አምላኽ ኮይና ክንመላለስ ታጎል እዚኣ ያረዩ እዚኣ ክሳዕ ዘይመፀት ከም ሙሴ 80 ዓመት ወላ ከርተት ክንብል ንኽእል እዩ ነዚኣ ኢልዎ
نانا إسرائيلويان أملاخ يلن يلمو تزهلو من البات أو زنا سمعنا هنا نبوتاتنا بزحنا قرصنا جيري إجن أنا تكسو أملاخ زلي مثلا كل ساعة زبلو آتيهم كوينهم أنت أمكن مسيركم تي أنت بس زمت أقولهم حرسب تسعين كله شفيتو كله نعم مدراونا قلت راح يحسب كله تراشب كوينو كم زحج زلوا هزب رأيوه بتكسان حجينا يصبق كلاونتي بقى ناي سيلكا بقى مشالو صبق أدراش بقى همزين بقى مشالو ناي بزح حسب مأكاب ناي بقى سبيك كان ناي مخال بقى مشالو خمزي أورجانيزيشن تغيره بتكريستيان كنكم يكون تكون زقباء سلمنتاي بيت كريستيان ابساعات زي بقى جاست كم هايمانوت كوين زلو تخيل صبق بقى نعها انترتين زغبرك قالات راح سمعيها نغزها تمص بقى كوين زلو تلكمني كومبليتلي مسك جابير كونكشن زلو وسبيلينا له مالتي املاح يكونن زي له كوين املاح مو كبزل علم نزل علم زي لوط املاح الله እግዚአብሔር ተለውጦ አይፈልጥኒ املاح طفيو አይፈልጥኒ ተሳዒሩ አይፈልጥኒ እግዚአብሔር በፍጹም ከህልውን ወፂ አይፈልጥኒ من يزوج ده أنت لكم نقول سبي يزوج تاريخ ذاك إسرائيل تاين إسرائيلنا لك إجابير كوبتي يزلوا كيدان أبراهام يساق يعقوب كم سوء ماله جن نزك كيدان نزز عقب سب نزك كيدان نزز حلو سب كم ما أكلهم كساعة تسعة ذاك إسرائيل بمول أبارنة يبزنورني كيدان الله أمده هو ذاك إسرائيل ده هو نأملاخ سباديم هو توليدهم ده بأملاخ هو ولد أملاخهم أمونكم كم أكلهم جن حدنا أملاخ سب كساعة تسعة أب مركو ينورني سلمتاي أمركو خمسة لنا فيتكم هجي أجي سلازي لنا يكون أجي مو بقى الله بتو انتهى ده كم أكلكم أجي زفلت نوت بجهارة يكون ويك خمسة بقى بيلهم ما يكون ود ما أخلها هو الكم خاد يكون بمنتهى ده بتغكل عينة فلتت نأملاخ زفلت سب أما أكلنا اختص الله تغكل مسك جي أبير كونكشن زلوا وسمتر أما أكلنا تسيء جن السو نمدر نبرختي نت كوميونيتي نبرختي نت هاجر نبرختي سلام تامسي لكم كوا أملاخ تسمعوا نت حزب نت ولدوا سلز الزارب مفتحي ونعين أخذكم نزخو جي أبير تسأني فلتن الله جي أبير أبوتو من يروحوا بيته أمدر زجاج سب تصقل زغول تعاود يزلخون بهم يمسيلكم نأ أملاخ سبات لذركب يعني هزبنا خلط اللوز نأ أملاخ سبات أيرخوكم أي تعوتون يخون فلت واديا جزيكوا فردنا يبعد زمان كاملو نأ مدر نجار كت عودك من قصة أملاخ نكت أتخيل أمين كان لها سودام سب إملك زور راس أمدر جن هو كاب بملو قصق الله خوي يزخيل نأ أملاخ سبات زيرخوك لدى حرب على البروفيت بيجشوا ليتن معات المخادي تعود اللي أنا am successful person سلام تمسككم بنبياتي أمني يعني بحواراتني أملاك صوتي أمني من قد يجون عليه ساتر صحيح سلزون لكم يحكرموا بأملاك أمنوا ده تكون يهم صنعت تكون يهم أمنتكم بتعني يهم صنعت تكون بأملاك تأمينكم بنبياتو دم بأمنوا إلو أنت أخوانكمي you will prosper كان عكومي اتمقنا عقل نأملاخ كون زملكتو لماني نتمناي أملاخ سبات زملكتو imagine 10 عامت مخانيرة 10 عامت مخانيرة 10 عامت بيزنسو أيسلطون 10 عامت أقلقلتو أيسلطون أبني أملاخ سب كيد مثلاً just touch كيروسي فلورش يخون why أملاخ سيني برندي أبن حج ننات كسر حيزلك تمني أملاخ سبات أم مدري زلقوا عزخا بملو أخت عوت زقبريو كيف تعيشوا يخون نايبزو حات جوجو يخون تمرتي نحن أملاخ وعلى رأي كالوندي كم قال كحت حل فيها أتي إلى برو زنبركم لكم قال كم سبكم يهملون زعمكم له زراعهم اتفقوا نوت على النوترا كاركترو بتر بزحت وسب شكرو كباتي انت يقول كاركتر زي زغلهم كباتي كاركتر انت يلا زغلهم فلتات كاركتر زي
زمن هاي الزارب أيفلت نبيه هاي بفلسهم زيرو character. Anointing without character is destruction. Knowledge without character is destruction. Character كل ما تصاري. كل وقت كان هو. ስለዚህ በአር 450 ዘአኹል ደገፍነት መንግስቲ ሻራ ባራ ሃሌሉያ በቃ ደበና እምሪዮ መኪያስ ደበና እሪዮ ስብካ ደበና እምሪዮ እንታይ ማለት ተደበናኸ ካብ ንጉስ አካብ ድሰምዕዋ ዘረባያ ናብ ጊልዓድ ራሞት ጊልዓድ ከድና ክንዋጋ ደሊናሲ እግዚአብሔር ይሄበና ዲቢድና አይበናን እስከ አፍ አምላክ ንጎርና እም ተባሂሎም ተመርባዕተ ቤቲ ራካካካካካ ዳይም ተራካካ እግዚአብሔር ከበካ ክትዋጋ እግዚአብሔር ይበካ له አልዕላ ቢሎም ደበናያ ግን አይተፈጸምኒ ሐሰት የሳፋት ቁርብ መንፈስ አምላክ ናይ ይሁዳ ስለዝኾነ ቁርብ መንፈስ አምላክ በቃ ዘናቃቆ ሕሰብ ስለዝኾነ አታ አካቢሎ እዚ አጣቋ ይበልና ዘረባ ኩሎም ሓንቲ ዘረባ ቁርብ ፍሊዝ በለሰብ የለን ኢሎ ካል ነቢያት ኢሎም ኢሎሲ ምክያስ አለው ዲሜላ ኩሎም ዓዝረው ግን አንጻሪ ረጅ ብዙሕ ሰባት የማንስ ንኤርትራ ጸልአ በቃ ንኤርትራውያን ሕማቅ ዝምነ የሎም ኮም በፍጽም አይርዶምኒ አነ እኮ ኤርትራው እኮ ኸመይ ግን ህዝቤን ሀገር ሕማቅ ምነ የሎ ቧ ኩሉ ዓለት ይዝረአ ምን ደወፂ ኸባይ ግራይዎ በፍጽም ክንፈልጦ ክነስተውዕሎ ዝግባአና ነገራት ግራይዎ ናይ አምላክ ስራሕ አቦይና ደይ ዝባሃለ ሓዊ ሓብቲ ዝባሃለ እግዚአብሔር ከምዚ ብላ ኣሎ ክንጽልይና እግዚአብሔር ዝነገረና ዘሎ ህዝብን ሀገርን ዘለዓለማዊ ዝነብር ክሳዕ በቃ መወዳእታ ዓለም ዝኸው ስርዓታት ግን ተቀያየርቲ እዮም ንአምላክ ዝኽብር ስርዓት ይኽብር ንአምላክ ዝጸርፍ ስርዓት ይዋረድ ኮም በቃ ዘመንና ኮም ይኮና ርኢና ይብዚ በቃ ስለዚህ እዚኦም ንመንግስቲ ዝድግፉ አመንቲ ንመንግስቲ በቃ ስታይ ዝገብሩ ዘቃባጥሩ አመንቲ ግን መጽኦም ታይሎም ክትዕወት ኢኻ እግዚአብሔር አይግድሶም ነው ከምዚ ናይ አምላክ አይዲያ አይግድሶም ናይ አምላክ አጀንዳ ይብሎም ክትዕወት ራሕም ዝብሉ ሕጂ እዚ ብሙሉእ ትንቢት ተዋሂቦ ዘሎ ሴቭ ግብርዎ ኢኹም እቶም አንጻር ስጄፋን ዝዛረብ ዘሎ ከተረፈ ቪዲዮም ዳውንሎድ ግበርዎ ዳውንሎድ ጌርኩም ድሓር ሼርኩም ትገብርዎ ንምንታይ ሲልኩም ከምዞም ደቂ በዓልዮም ዝንበዩ ዘለው ቲፎዞ እዮም ኮይኖም ዘለው ስለዚ አካብኪት ራሞት ጊልዓድ ተዋጊእኻ ክትሕዘኢኻ እግዚአብሔር ከምዚ ይብላ ኣሎ እዮም ኢሎም ክትዕወት ኢኻ ታዘረባ ጣቋ ከምዚ ይብላ ርኢዩ የሰፋጥ ግን እስከ ካል ነብይ ይብልናን ኢሉ ሚክያስ ወዲ ይሜላሎ እሱ ግን ሕማቅ ጥራሕ ይዛረብ ሪኦም ማለት መብዛሕትኦም ነገስታት መብዛሕትኦም ፓስተራት መብዛሕትኦም አመንቲ እንታይ ዘልዩ ሲልኩም ዘረባ ጽቡቅ በቃ ጽቡቅ ዘረባ ናዳ ይምደል እግዚአብሔር በቃ ስለ ኤርትራ ዘርኢን ዘሎ ለሚዓ በቃ ወርቅን ወርቅ ኮይና ደሴት ወንጌል ኮይና ክትበርር ተዝብሎም ይል ሕጂ ወላ አልዕላ ቢለ አልዕላ ቢለ ተዝንበኹም ኢለ አልዕላ ቢለ ለኩም ዘለኹ ኣብ ኤርትራ ሓዋርያት ክትስዮም ሕጂ ነቢያት ክትስዮም በቃ እንታይ ይኸለኩም እቲ ናይ ኤርትራ ምድርቲ ትቕጥራን ከተረፈሲ ብወርቂ ይኽልቡጥ ኣብለን ኣሎ እግዚአብሔር ሕጂ ካብ ተሰነይ ክሳዕ ዓሰብ ዘሎ ዶብ ልክዕ ወረድ ካብዚ ካብ ተሰነይ ክሳብ ኣስመራ ብወርቂ ካብ ኣስመራ ክሳብ ዓሰብ ድማ ብሉል ክገብሮ ይብለን ኣሎ ህዝሎም ኣምላኽ ባረካ ሓቂያ ናይ ኤርትራ ነቢ እንዳበልኹ እንደይ መፅሓፍ ላይ ነይሮም ሕጂ ፈለጥ እሞ ዘይተባሃልኩ ጽቡቕ ሪኢኻ አሜን ሕማቅ ሰሚዕኻ ጸርፊ ናይ አምላኽ አጀንዳ ይኮነን ምድርናን ሃገርናን ማንም ስትንክፎም ዘይለፍለጥ ኢኹም ግን ህዝብና ክምለስ ኣለዎ ናብ አምላኽ ክነስሕ ኣለዎ ስለዚ ምክያስ እምበኣር መፅዩ ነው ይፀዋዕ ኢልዎ የሳፋጥ መፅዩ ምክያስ ናብ ራሞት ጊልዓድ ከድና ክንዋጋእ ደሊናሲ እንታይ ይመስለካ እንታይ ትብል حصر هزرب ጓሳ ከምዘ ይብለን አባጌዕ ፋህ ክትብሉ ከለኹ ይዝል ኸይሉ ኢለካ እንደ የሰፋጥ ኢሉ እዋ እሞ እግዚአብሔር ይብላሉ እሰርዎ ራይዎ ነቲ ድምጽ አምላክ ከይሰምዐ ሸራባራ ኢሉ ዝንበሰብ ተናይዶም መግቦም ተዋሂቦም መደቀስ ተዋሂቦም ገንዘብ ተዋሂቦም ናዕዳ ረኺቦም ከም ንጉስ ነቲ ትክክል ናይ አምላክ ፕላን ናይ አምላክ አጀንዳ ዝዛረብ ሰብ ድማ ናብ እስር ቤት እትየሞ እንጌራ መከራ መግቢ መከራ ማይ መከራ ከብልዕዎ ከእሰር ተፈሪዱ ስለምንታይ ሕማቅ ኩል ማዓት ሕማቅ ይድንበየልና ተባሂሉ ስለዚ አሲርኩም መጽንሑ ኩናት በጽሕ መጽ ኢሉ
أكاب مرتي جابير قويت أسرعت كم زولا كابزات خاز الله حكينات بسلام أنت تمليسك جابير باي تزربت دبنا ريدي كنت نبي وزي ها كنت هلو كنت ريت نبي مكياسكا سلازي دبنا ريهم زنبوي بزي حمالو كم زوت سمعهم هو دبنا ري خاي نبي نايم فصامن زي فصامان كن أملاك أنت اللي وقت راح تتصل أمين كيف يا أخي نو جابير زبالة نكخوي أنت يومون نوي حنجي جزء متعقبر أنا كم أبيدي مع سكير تجابير زبالة نقول خبره ما عايش خبره ندعي كجبرائي كابز مدرزي إجزابير زبالة نقالات بمول أنك تفصل أكيد كجبرو إجزابير أمنت ما تنسي مش كله ها مسو بيزنس بالله أنا مستجابير زبالة نقالي بيزنس مستجابير ده سمع عني مسو قداي مرة يندخل قدر فوز إجزابير إلكار أول بقى برخات كعوت إلكار تودوني خا كتكوني بزلا قص مدري بزقرم هيلينج اند ديليفرانس بروفيسور تقلدي لي خا كتكوني نزواغا أكازبلك وقوي كوغاي نزق أوما كازبلك بقى خو قاومي نعاستن كفويلو يسحنا خا እግዚአብሔር ዘመንኩም ነግረኩም ከም ዚሉ እግዚአብሔር እንተላ ተዛሪብኩም ናይ ግድን በጣም በመድር ላይ አስጨናቂ ነገር ምንድነው ካላችሁኝ እግዚአብሔርን ቃል ማንበብ ይመስለኛል አንዱ አይደል አሁን ሰው ሌላ ሙቪ ቲያትር ምናምን ለማየት በጣም ኢንተርቴይን ያደረገ በጣም ደስ ይያለው ሊቆይ ይችላል መጽሐፍ ቅዱስ አንበብ ሲባልስ አንዴ እኔ አንድ ሰው አገኘሁትና ልጅ ነው በርግጥ እና እኔ ታገኘው እኔ አብሮኝ የሚቆይ ከሆነ እኔ ማረጋውን መልመድ አለበት እንዳይበጠብጠኝ ስለዚህ የሆነች ሰዓታለች እኔ ብዙ አላነብም ግን የሆነች ሰዓታለች ማንበብ መፈልግባት ሰዓት እሷ ሰዓት ላይ እንዲያዋራኝ ስለማልፈልግ እኔ ላነብስል መጽሐፍ ቅዱስ ሰጠው ታንበብ መቆየቱ ነው መክረሙ ነው ስለዚህ ልመዳት ብዬ እስቲ እቺ አንበብ የባይብል ነው ሰው ማንበብ ያለበት እኔም ባይብል ነው ማንበብ አንበብ ይሰጠው ጀመረውና ልጅ ነው ጠለ ያለኝ አቤት አልኩት ሳነብ አይነን ያቃጥለኛል አለ ያቃጥልህ አንብበው አልኩት ከዛ ትንሽ ቆየና ጥሌ አለኝ አይኔ ያለቅሳል አለኝ ያልቅስ መጽሐፍ ቅዱስ ያነበበ አይኑ ጠፋ ቢባል ጥሩ አይደለ ብዙ ለማንበብ አይበረታታ ከዛ በኋላስ ትንሽ ቆየና በቃ እሱ ነው ዋናው አታወሩ ማለት ጀመረ ሁሉንም ነገር ከሰይጣን ጋር እንዳናያይዘው ብዬ ነው አንዳንዱ የግል ድካም ነው ጊዜ ሰጠኑ ነገር አይደለም እንወደው ጊዜ ያልሰጣችሁት ነገር እንዴት ትወዱታላችሁ አብራችሁ ስትቆዩ እኮ ነው እየወደዳችሁት የምትሄዱት እንጂ የመጀመሪያ ቀን እኮ እግዚአብሔር ቃል ከፈት ስታረጉት ያቀለሽልሻል የሆነ ወደ ላይ ምን እንደሚሰማ አታውቅም ምንድነው ወደ ይገላበጣል መጽሐፍ ቅዱስ የሚወጣ ካለ ይውጣ አንብቡ ይገላበጣል ቲቪ ሳይጸጥ ይውጣ ልክ አይደለም ይውጣ መውጣት አለበት እንደዚህ አይነት ምንም ይሰራል አለ አንተስ በአድ ነው እንዴ የእግዚአብሔርን ቃል መማር መልመድ አለብን ቁጭ ብለን እና በእውነት ይሄኔ ለሰዓታት ነው እያስተማርኩ ያለሁት አንድ ሰዓት ተኩል ምናምን ነው እያስተማርኩ ያለሁት በእውነት በጣም እግዚአብሔር ይባርካችሁ ይሄንን እግዚአብሔር እናንተ ጋር ያቆየው ይሄ ግን እውነትን እምላችሁ እንደዚህ የሆነ ሰመር ካምፓይነት ካምፒንግ ሲኖራችሁ ብቻ ሳይሆን ህይወት መሆን አለበት ቸርቾቻችሁ ላይ ማለት ነው ሎካል ቸርች የምትሄዱባችሁ አሁን ስትመለሱ ስቶክሆልምም ሌላም ጋር ስትመለሱ ቁጭ ብላችሁ የእግዚአብሔርን ቃል በጣም ሲሪየስሊ መማር ማጥናት ለምን በጣም ትልቁ ትጥቃችን የእግዚአብሔር ቃል ነው ዋነኛ ዌፐን ሰይጣንን ወግተን የምንጥልበት መሳሪያችን የእግዚአብሔር ቃል የምስራችን የሚያወሩ አፎች አለና እግራቸው በተራራ ላይ አሁን የማይገናኝ ነው አፈስ ያወራ እግር ተራራ ላይ ይወጣል የተራራ መውጫ መንገዱ መሰላል አይደለም ምስራች መናገር ማጉረምረም መውረጃ መንገድ ነው እግራቸው በተራራ ላይ ያማሩ ናቸው ነው ምስራች ማያወራስ ጥፍረ መዝምዝ ይዞታል ነው የሚለው ገልብጠ ማለት ነው ስለዚህ የኔ ነገር ምን ይሆን መጨረሻዬ ምን ይሆናል አንድ ጊዜ ሞት የሚባል ሞት ራሱ መጣና ለአንድ ወዳጁ ዛሬ እዚህ ከተማ ውስጥ 40 ሰው እገላለሁ አሉ ከዛ ልጁ ሰፈር ለሰፈር እየዞረ ዛሬ እኮ
ሞት ሰው ገላለሁ አለ ከዚህ ከተማ 40 ሰው ወስዳለሁ እያለ አንዴ ከተማውን አደረሰው። ጠዋት ሲነሳ 100 ሰው ሞተ። ልጁ ሞትን አገኘ። ዋሽተኸኛል አለው። 40 ሰው ብለ 100 ሰው ወስደሃል አለው። ኖ እኔ 40 ሰው ነው የገደልኩት። ሌሎቹን አንተ እንዴት? ዞረ ሰው ፈራ ሞተ። አንዳንድ ሰው አለ ጨለማ የሚያወራ። እስቲ ዛሬ ከወደቀው ከሚመጣውም ጠላት ዙፋን ከፍ ያለ ዙፋን አለ። እሱን ተማምነው የዛ ጊዜ ማሸነፍ ይሆንልናል። ያ ግን ከፍ ባለ ዙፋን ላይ ያለ እግዚአብሔር መልአክ ይፈልጋል፣ አገልጋይ ይፈልጋል። ብዙ ሰው አገልግል እንትን በል ሲባል ምን እኔ ቢዚ ነኝ እኔ አልችልም ተለምኖ የሚያገለግል ሰው አለ። ግን የሚገርማችሁ ወዳጆቼ ይህንን ጌታ ማገልገል እድል ነው። ስለዚህ ነው ኢሳይያስ እኔን ላከኝ እንግዲያው እኔን ላከኝ እኔ ላክልሃለሁ አለ። ጌታ ይባርካችሁ። ጨርሽ ገና ዳዊት የተዘፈነለት ቀን ወይም የሆነ ሺህ ገደለ የተባለ ቀን ሳኦልም ከዛ ቀን ጀምሮ ዳዊትን በክፉ ይመለከተው ጀመረ። ምንም አላረገም ሰውየው ምንም በሌለበት። ከዛ ቀን ጀምሮ የመጀመሪያው ሰራዊት ይዞ የመጣው ስፒሪት የቅናት ስፒሪት ነው። ሳኦል ንጉስ ነው፣ ዳዊት ተራ ሰው ነው። ዳዊትን ያዝ ከዛም እንደሚል ታውቃላችሁ የተመረጡ 3000 ጦር ይዙ። ምን ማለት ነው? ይሄ ሬድ ቡኔት የሚያረጉት 300 አጋዚ። እንደውም ዳዊት ግራ ገብቶት ለአንድ ትልና ቁንጫ ለሆነ ሰው ነው ያለው። ምንድነው አለው ሳኦልን? አንድ ቁንጫ ሰው ለማሳደድ 300 ምርጥ ሰራዊት ፓራኮማንዶ እስራኤል ሀገር የተማረ ይዘ እንዴት ትመጣለህ አለው። ይሄው ነው አይደለም? ታውቃላችሁ ያ ሰራዊት እያለ ግን እንቅልፍ ጥሎት ሳኦልን እግዚአብሔር ሰራዊቱ ሳያየው እግዚአብሔር ሳኦልን ዳዊት እጅ ላይ ጥሎት ነበር። ከዛ ሊግደለው ዛሬ ነው ቀኑ እኮ ያ የተናገረ ጠላትን በእጅ ሰጣለን ዛሬ ነው ቀኑ ሲሉ ዳዊት ግን እግዚአብሔርን ሰማና ልብሱን ብቻ ቆርጦ ሄደና ኢቭን ልብሱን በመሽረፉ እንኳን ተጸጸተ። እግዚአብሔርን ስለፈራ የቀባው ላይ እጄን አላነሳ ብሎ ከዛ በኋላ ምን እንዳለው ተቃለ ራቃለና ጌታዬ ያለው ልትገለኝ 300 ጦርም ይዘበት መጣ ዛሬም ጌታዬ ነው። ጌታዬ ሲገርመኝ ዝቅ አለና አባቴ ሆይ ይለዋል። ለኔ ለቁንጫ 300 ሰራዊት ምን አየ ዳዊት ምን እንዳለ ተቃለ ልምምድ እየሰጠው መጣ። ከ300 ሰራዊት ሲያስመልጠው ከጎልያድ ሰራዊት ሲያስመልጠው ከፍልስጤም ሰራዊት ጌታ ሆይ ያለው እና አሁን መዘምረው አለ ሰራዊት ቢሰፍር 300 ሰራዊት ያን መሰለ ሬድቡ እንትን ያደረጉትን አስተኝተ መሪውን በእጅ አስገብታ አሳይተኛል። አየ ዳዊት ሰራዊት ሰው አያድንም እኔ አብሬው ያለው ግን አሳልፈ ይሰጠዋለሁ። ወዳጆቼ ምን እንደሰፈረ አላቅም ፊት ለፊታችሁ ግን የእግዚአብሔር መንፈስ ዛሬ አትፍራ ነው የሚል። የሰፈረው ሰራዊት ለምን አይሆንም? ባለፈው አመት አስተኝቶ አሳይቶ አሁን ትንሽ እኮ ሰው ቢቀባ ቦዲጋርድ ነው ለቀቅ በቀጠሮ ነው ትንሽ ከፍ ይልባል። እንደ ከዋክብት ነው የሚልቀ በተቀባ መጠን። አየ እግዚአብሔርን እኮ አስቀርምም እንዲህ ያለ ሰው መንፈስ ቅዱስ ይጸየፈዋል በእውነት። እና ጳውሎስና በርናባስን ለመረጥኳቸው ስራ ለዩልኝ አለ እና እጅ ጭነው ጸለዩላቸው። ሊወጡ ሲሉ ድሆችን እንድናስብ ለመኑን ይሄን ለማድረግ ተጋን ይላቸዋል። ለምን በሄሊኮፕተር ጠላፊ ኮንፈረንስ ጠላፊ ገንዘብ የሚሰጥ ጠላፊ በገስታውስ ልዩ ሩም ውስጥ አነጋጋሪው ጊዜ አይሰጣል። ሆም ብለህ ለድሆች ካልልክላቸው ወደ አንተ መምጣታቸው እና ይሄ የክርስቶስ ልብ ጢሞቴዎስ ይለዋል ፊልጵስዩስ ላይ እንደሱ ያለ አላየሁም። እንዴት እንደ ጢሞቴዎስ አላየም? ዶክተር ሉቃስ አለ፣ ጴጥሮስ አለ፣ እነማን አሉ? ጳውሎስ ስለ ሰው ልጆች በቅንነት የሚጨነቅ አንተን የሚመስል አላየሁም። እድሜው እኮ ቲኔጀር ነው። ሚዛኑን ተመልከቱ። ለሰው ልጆች በቅንነት የሚጨነቅ ናቡከደነጾር ይሄ ጉቶ ታስሮ በሰንሰለት ራእይ ያየው ትርጉሙን አግኝቻለሁ ግን ተጨነቁ። አትጨነቅ ተርጉምልኝ በቃ ያ ትልቁ ዛፍ ወፎች የሚያርፉበት አንተ ነህ። ግን የእንስሳ ልብ ይገጥምልሃል እንደ አውሬ ነው የምትሆነው። ይሄ የታየብህ እንዳይደርስብህ ሁለት ምክር ልምከርህ። አንደኛ ለድሆች ምጽዋት አድርግ። አየ ምክር እኮ ለድሃ ምጽዋት በማድረግ ትጸድቃለህ ማለት ሳይሆን ናቡከደነጾር ድሆችን አልይ አየ ደስታዬንና የውስጥ ሰላሜን ቀንሰውብኛል ከጎዳና ጠርጋው ጣል የሚል አይነት ንጉስ ነው። ድሆችን የሚጠላ ሰው እንደ ዶፍ ዝናብ ይላል እና ለድሆች ምጽዋት ያረክ ርህራሄ ያርግላቸው። ይሄ የታየው ክፉ ህልም ይቀርልሃል።
2 ዓመት ነው የሰጠው። ናቡከደነጾር ግን አልባነንም። ከሰማይ ቃል ወደቀበት። እግዚአብሔር በሚወደው ላይ እንደሚሾም እስክታውቅ ድረስ ያህያ ልብ ይሰጣል። 7 ዓመት ሳልበላታ ነው። ለዚህ ሁሉ ያበቃው ዝሙት ሰርቶ እኮ አይደለም፣ ለድሆች የማይራራ ልብ ስላለው። ገብረለይ ምሕረት ይነብር ኣለኹ ብህይወት በትዝታ ገብረለይ ምሕረት ይነብር ኣለኹ ብህይወት በትዝታ ገብረለይ ሰናይ ኣድራሻይ ኮይኑ ኣብ ሰማይ በትዝታ ገብረለይ ሰናይ ኣድራሻይ ኮይኑ ኣብ ሰማይ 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 ጎይታ ኢየሱሰይ ካብ እትደቐኒ ኣታምን እዩ ዝኹንነኒ ሓራይኻ ኢሉ ካብ ፈትሓኒ ናፃ ኣይኮንካን መን እዩ ዝብለኒ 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 ሓራወቴ ኣነሲ ሓራወቴ ብሓቂ ሓራወቴ ካብ ዘልማት ሓራወቴ ብሓራወቴ ሓራወቴ ኣነሲ ሓራወቴ ብሓቂ ሓራወቴ ካብ ዘልማት ሓራወቴ ብየሱስ ገብረለይ ምሕረት ይነብር ኣለኹ ብህይወት በትዝታ ገብረለይ ምሕረት ይነብር ኣለኹ ብህይወት በትዝታ ገብረለይ ሰናይ ኣድራሻይ ኮይኑ ኣብ ሰማይ በትዝታ ገብረለይ ሰናይ ኣድራሻይ ኮይኑ ኣብ ሰማይ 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 ሓደ ነገሬ ኣነ ዝፈልጥ ጎይታ ኢየሱሰይ ጌሩኒ ውሉድ ተሴሩለዩ መርገም ካብ ልዕለይ ናፃ ኾይነየ ኣነ ብኢየሱስ ኣነ ብኢየሱስ ኣነ ብኢየሱስ ኣነ ብኢየሱስ ኣነ ብኢየሱስ ሓራወቴ ኣነሲ ሓራወቴ ብሓቂ ሓራወቴ ካብ ዘልማት ሓራወቴ ብኢየሱስ ሓራወቴ ኣነሲ ሓራወቴ ብሓቂ ሓራወቴ ካብ ዘልማት ሓራወቴ ብኢየሱስ ገብረለይ ምሕረት ይነብር ኣለኹ ብህይወት በትዝታ ገብረለይ ምሕረት ይነብር ኣለኹ ብህይወት በትዝታ ገብረለይ ሰናይ ኣድራሻይ ኮይኑ ኣብ ሰማይ በትዝታ ገብረለይ ሰናይ ኣድራሻይ ኮይኑ
أبسماي أدرشاي كوينو أبسماي أدرشاي كوينو أبسماي أدرشاي كوينو أبسماي أدرشاي كوينو أبسماي النار أيو كلهم كسستي قبعت بقبعت خوينا هيوتي مخرج يا بيروس أفري سيوي كي قدمني قديم يوي قديم يوي قديم يوي قديم يوي قديم يوي حراوي